صفة لازمة غير متضادة نويتي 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 صفير قلقلة صفير قلقلة لين انحراف لين انحراف تكرار تفشي تكرار تفشي تكرار تفشي تكرار تفشي استطالة استقالة استطالة استقالة الخفاء الغنة الخفاء الغنة الخفاء الغنة الخفاء الغنة صفيري وتيريتو أوسكولا صفيري وكرتو أوسكولا صفير حرف تنتي صفير حرف تنتي صاد سنزا صاد سنزا قلقلاي كنبن هوا سكن وبستي دكالغا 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 قلقل الحرف باستي قلقلا هارس بشتي قلقل الحرف باستي قلقلا هارس بشتي قفطاب جندال واخطب جندال لينين رم هوا كوب شهداء أديكنا لينين لهم هوا كبشار عليها لين الحرف دويتي بيعرف دويتي واو يا واو يا انحراف بالنبط مورنوا انحراف بالنبض مولوا انحراف الحرف دويتي انحراف الهارف دويتي رولام رولان تكرر جهبر آغا একেরোদিক নাড়াচাড়া না করা تكرر جبر آغا اكر ودك نرجر ناكرا تكرر جهبر آغا একেরোদিক নাড়াচাড়া না করা تكرر جبر آغا اكر ودك نرجر ناكرا تكرر الحرف একটি র تكرر الهارف اكتيرا তাফসিয়া মুখের ভিতর আওয়াজ ছড়িয়ে পড়া تمشي نكر بتر آواز سوري برا তাফসিয়া মুখের ভিতর আওয়াজ ছড়িয়ে দেওয়া تمشي نكر بتر آواز سوري دوا তাফসির হরফ একটি শিন تمشي الهارف اكتيشين তাফসির হরফ একটি শিন تمشي الهارف اكتيشين ইস্তিকালাত استقالة উচ্চারণের সময় নেওয়া উচ্চারণের সময় নেওয়া উচ্চারণের সময় নেওয়া উচ্চারণের সময় নেওয়া ইস্তিকালাতের হরফ একটি ضاد استقالة الهارف اكتيرقال ضاد قال الخفا الخفا মুকু গলার খালি জায়গা হইতে مقابل الكلمة هيته চারটি হরফ উচ্চারিত হয় تكرر উচ্চারিত হয় আলিফ ও মাদ বিশিষ্ট ওয়াও ইয়া হা الف مقصد وياها আল খফা الخفا মুকু গলার খালি জায়গা হইতে مقابل الكلمة هيته চারটি হরফ উচ্চারিত হয় تكرر উচ্চারিত হয় আলিফ ও মাদ বিশিষ্ট ওয়াও ইয়া হা الف مقصد وياها আল গুন্নাহ الغنة নাকের বাসি হইতে গুন্নাহ উচ্চারিত হয় নাকের বাসি হইতে গুন্না উচ্চারিত হয় নাকের বাসি হইতে গুন্নাহ উচ্চারিত হয় নাকের বাসি হইতে